غادي نكتشفوا لو سول غياد اللي كاين في هرهوره مع السي العلوي. السي العلوي. Bonjour Nisrine. Ça va? Une rose est parmi nous. بارك الله فيك. صافا على خير؟ Très bien, très bien, très bien. دونك السي العلوي ولا كولونيل العلوي؟ Vous m'appelez quand vous voulez. اللي جات من فمك حلوه. ربي يخليك بارك الله فيك. اليوم حنا كنتواجدوا في هرهوره تعمل لا. وفي ان غياد اي لو سول غياد اللي كاين هنايا. نعم. سي العلوي قبل ما تقولي علاش سميتيه رياض الحمراء عاود لي ان بو على ليستوار دو سيت ميزون. Alors là, je vais vous inviter à vous asseoir pour que je vous raconte la genèse de cette maison, de ce riad, appelez-le comme vous voulez. Avec grand plaisir. تفضل لالا. Alors, d'abord, Lalila, il y a le nom de Riyad al-Amra. Vous savez que les Arabes ont conquis l'Espagne, l'Andalousie, et ils ont été chassés par étapes. Et la dernière étape, c'était la prise de Grenade. Et le dernier roi de Grenade, qui était Abou Abdillah, et qu'on appelle Abdoulabid, a quitté Grenade et habitait un palais qui était l'Asm Diallo, Qsar al-Hamra, qui est une merveille. Et quand il est parti, les Espagnols ont continué à dire Al-Hamra, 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 etc. Et c'est devenu Al-Alhambra. Et quand vous allez maintenant à Grenade, au palais de l'Alhambra, vous allez voir qu'en arabe, il est écrit Qsar al-Hamra et en espagnol, en un caractère latin, palais Alhambra. Voilà d'où vient le nom. Comme j'étais un admirateur, et je suis toujours un admirateur de ce lieu, j'y allais depuis l'âge de 4-5 ans avec mes parents, j'ai gardé cette nostalgie et j'ai appelé Alhambra. Et alors c'est là l'histoire du nom. Voilà l'histoire du nom. Maintenant, l'histoire de la maison. Étant jeune officier, je vagabondais un peu partout comme tout soldat, et il fallait bien que je construise une maison pour mes vieux jours. Donc هاد الدار خديتيها وجدتيها لا روتريت ديالكم. درتها باش نديرها لا روتريت ديالي اللي نكبروا انا ووليداتي وبنيتها وبقات 20 عام وهي خاويه بحيث تندور بزاف وتندور. اي النهار فاش بغيت نخرج من لاغمي à ma demande بغيت نجي بور بروفيتي دو الدار لعائلتي اكسيتيرا. كان عندي ولد الكبير vous pouvez voir là, il était étudiant في les États-Unis. بنتي تتقرا في اسبانيا فارماسي ولا ديرنيير كانت غتمشي ذاك العام لفرنسا باش دير انجينيور ميكانيك. دونك صدقت غير انا والمراه ديالي، انا والمراه ديالي نجلسوا في دار كبيره بحال هكا. جو بونس كو سيت ان موتيف سوبليمونتير دو ديسبوت. Donc, on a laissé cette maison fermée, on a été habité à Rabat, dans un lieu beaucoup plus petit, plus modeste, et on a laissé cette maison. Et sur conseil de la famille, sur conseil des amis, j'en ai fait une maison d'hôte. C'est la Alaoui, Anna, je suis sûre qu'on va apprendre beaucoup de choses à la visite de Riyad. Et je sais que vous-même, vous construisez des petites pièces décoratives. Très bien. Alors, tellement Anna تشوقت نشوف la maison et le Riyad, غادي نبداو la visite من هذاك le salon. Je voudrais commencer par vous présenter la partie réception de ce Riyad, qui est composée de 3 grands ensembles. La partie européenne, si vous voulez, le salon marocain par la suite, et la salle à manger, et toujours le motif central, ce qu'on appelle Boussidar chez nous à Fès. Alors, ici, par exemple, vous avez ce salon qui est capitonné d'un tissu, c'est le velours de Lyon. Ce tissu appartient à mon arrière-grand-mère. دونك هاد الثوب قديم بزاف. هاد الثوب قديم بزاف وديال يمال جداتي. وهذا الثوب كان تيتصوب في ليون في فرنسا. كان واحد جوج الخوت سميتهم بن شقرون. واحد عايش في ليون وواحد عايش ما بين فاس والدار البيضاء. وملي شي حاجه تتكون زوينه تعجب المغاربه كان تيصيفطها لخاه.
وديور بزاف في المغرب وبزاف في فاس كلهم كان عندهم هذه المبرة القديمة اللي هذا اللون هذا كنشوف دابا الصفر والكحل، هذا اللون على ليبوك هو اللي كان على مود وما كانش عندنا بزاف ديال لو شوا ديال لي كولور. كان بزاف كان الصفر والكحل، كان الازرق والصفر، كان الاحمر والابيض، كان الخضر، كانوا الالوان فيه بزاف. مي ماشي بحال دابا، يعني اللي كان كيدخل سي بن شقرون على ليبوك كانوا دي موديل اونيك، يعني دي مونارك افيكتيفمون اكسكلوزيف. وكان واحد الثوب اخر كان تيتباع اون رولو ديال 70 سنتيم، كان تيتحط بحال الحيفات وكانوا تنقولوا له فاس وتيقولوا له القطيطات، وهو هذا الثوب هذا وي اللي كنشوفوا هنايا. هذا القطيطات حتى هو كان تيجي من ليون. ها انت شوفي يديك. واللي لا ديرني ريبريزونطونت دي بن شقرون راها دابا في الدار البيضاء مدام فاطمه الداودي. هي لا ديرنيير اللي كانت مجوجه بن شقرون ومازال عندها طريفات صغيورين. ماشي نجلسوا في هذا لو صالون باش نشوفوا. مرحبا، تفضل. لا Il est magnifique le salon. بس هذا هي المبرة القديمة، سيتي المبرة الحرير. On dirait du bleu nuit carrément, pas du noir. Oui, parce qu'avec l'effet des lumières, mais هذا الكحل والصفر. وشوف واحد التناقض كاين فيها النجمه والهلال. هي مصوبه في فرنسا ولكن مصوبه للمغرب، البلاد الاسلاميه، لا كولتور ماروكان. دونك هذه تيقولوا لها النجمه والهلال. وكاين الثوب بحالو تيقولوا له البرطال، وكاين الثوب بحالو تيقولوا له ديال المشموم. كل حاجه عندها اسم. حاجه اخرى اللي بغيت نهضر لك عليها وهو هذا الثوب. هذا الثوب اللي ريدو هي الثليجه الحقيقيه. التالي اللي كان تيبيعها الثليجه الحقيقيه ديال الحرير، المنكب ديالها كان 90 سنتيمتر ولا متر ولا متر و25. والتالي اللي كان تيبيعها كان في باريس سميتو بوشاره، وهو مغربي يهودي وسميتو بوشعره. هو اللي كيتي رونومي في العالم كله على لي ميور تيسيو. انsuite في هذا الصالون بغيت نهضر لك على هاد لا فريسك. هي امبرسيونانت. عند كيبان هنا ديجا غير كتشوفها كيبان لك ليستوار دو ماروك اون غرو بليزيور فيل. اكزاكت. عندي ان ارتيست بانتر من مكناس سميتو الاستاذ الشبوك. Dans chacune de mes résidences, il me fait des fresques. Ou chaque fresque, par exemple, هذه خدت له عامين ونص de sculpture. Ça se voit. Le travail est très minutieux. فيها toutes les villes impériales, les villes touristiques, les grandes villes et tous les folklores. والافونتاج وهو مكتوبه بالعربيه بالفرنسيه بتيفينار وبالعبريه. On part voir le salon européen. Alors, il est évident que nous marchons sur un tapis. C'est ce qu'on appelle le tapis de Fès, l'extra supérieur. C'est un tapis qui a été... c'est une imitation du tapis de Rabat, seulement la trame aussi est en laine et il n'est pas... il n'y a pas de nœud. Très bien. هنا دابا وصلنا لو salon européen. كنشوفوا ديال لي فوتو ديال لا فامي. Oui, c'est mon fils Mamoun, ma fille Zineb et ma dernière, mon adorée, Kenza. الله يخليهم ليك. الله يبارك فيك. دونك هنايا وصلنا لو salon européen مي كنشوفوا لا توش ماروكان. توجور. عندنا طبله هنايا منقوشه سكولتي اون بوا. الا بغيتي نقول لك على هاد الطبله، هاد الطبله دابا هي الفصاله روميه ولكن الخدمه اللي فيها ارابو اندالو وسي سكون ابل تستير ومنقوش. وفي التستير في هذه الخدمه كاين جوج الخدمات. كاين الخدمه يدو في يدها، سيتادير تنديرو طرف الخشب وبغيت نوصل للاخر تنقطعوه ونزيدو. وكاين الخدمه بالتفويله، تقريبا ما بقى حد يدير الخدمه بالتفويله. Ça veut dire au lieu
نقطعوا طرف ديال الخشب وندوزو موراه تنقطعوهم بجوج ونحشيو وحده في قلب وحده. سا دوموند انورميمون دو ترافاي. دابا الناس كيقلبوا لا فاسيليتي ولا رابيديتي. دابا لا فاسيليتي اي لو بري. Et le prix, bien sûr. Ce tissu aussi est un tissu de gêne et il date des années 63 que j'ai pris à la maison et j'ai recouvert ce salon. Voilà. ما شاء الله. وكنشوفوا هنايا هنا c'est une fausse porte je crois ياك. C'est une fausse porte. هكا كانوا تنقولوا لهم فاس الدفف. دفف. وهذه تتسمى الدفف الدفه بالخوخه. بالخوخه c'est-à-dire qu'il y a une petite porte وفيها الزكروم والزكروم بالساقطه واللقطه pour la sécurité. والفوق كاين رتاج والتحت كاين الخلخال بحال الخلخال ديال العيالات اللي تيديروا الباب تدور على الخلخال والفوق رتاج بحال التاج وهي فيها الخوخه باسكو تيكون البرد تتحل غير الخوخه باش تندخلوا باش ما يدخلش البرد. دو ليكسبليكاسيون ديال هاد اكزاكتومون لانتيميتي اي لو كليما. اي ديريير كاين جوج ديال كاين الخاميه بالزحافه اللي تتخلي باش تخليش البرد يدوز وكاينه رقيقه باش لانتيميتي باش ما تبانش المراه لداخل. سي العلاوي جو بونس كو هاد الخاميات كاين في الصالون ماروكان نمشي نشوفو دابا. اكزاكتومون. يلا نمشي نشوفو. تفضل. دونك هنا دابا في الصالون البلدي. هذا الصالون البلدي تراديسيونيل. هنا هادو هما الخاميات اللي هضرتي عليهم. هذه هي الخاميه الزحافه. وي. بوركوا الزحافه؟ باسكو ما توصلش حتى الارض. وي. elle est suspendue تتبان غير من الفوق. وهذا الثوب اللي ديال تنقولوا له ثوب البهجه ولا بن الشريف ولا ديال الدنياجات. بن شريف هو الاول فاس اللي كان دار جاب دي زاتوليي ميكانيك وبدا يخرج الثوب ديال البهجه والثوب ديال الخريب. Oui. هو الاول اللي كان بدا. À l'époque, c'était les tissus les plus luxueux. Les plus luxueux. Et les plus chers. هي في الحقيقه لالا هذا الثوب دخلوه لا فامي بن كيران. ولكن اللي بدا يصوبوا هما لا فامي بن الشريف الودريري. وي. فوالا. ما شاء الله. كنشوف هنا في هذا لو صالون كاين عندنا الزليج، كاين عندنا د لا ديكوراسيون، لو بلافون مخدوم بالعود. لو بلافون هذا اللي في الوسط تيتسمى الورقه والجيزه. سي لانسيان سي لو بيتون ارمي. الورقه ايتون لو بيتون والجيزه ايتون l'armée qui soutenait la force. C'est pour cette raison que à l'époque des salons très très grands. Il y avait des salons parce que الجيزات كانوا قصار ديال الخشب. Donc et pour soutenir ملي الجيزه هي هذه وهنا هذا تيتسمى الخدمه ديال الفرم. الفرم ça veut dire les morceaux. Oui. Et rarement vous trouverez le frame aussi fin. Regardez là, il y a des cercles ciselés en jaune et tout autour, vous avez des morceaux bleutés. Eh bien, l'artisan, quand il est posé avec une pince à épiler pour femme. Et tout est en bois, parce que maintenant, pour la facilité et le prix, on fait ça en plâtre et en pain, et vous avez l'impression que, alors que là, tout est en bois de cèdre.
D'abord, nous voyons la première suite. مرحبا. Avec une magnifique porte. Oui. Super bien travaillée. مرحبا. Donc, هذه هي la suite royale. Qui est magnifique, c'est tout ce qui est traditionnel. Oui, c'est ce qui devait être ma chambre. C'est un lit à baldaquin, Oui. mais ce n'est pas le baldaquin qui vient de Malaisie ou d'Égypte, c'est الطرف ديال الخشب ديال السدر de l'Atlas, وعطيتهم التورنور il les a tournés, عطيتهم النقاش il les a Oui. نقشون، Oui. ومن بعد خدمت هاد البلايص هادو اللي هنا، وفي التالي قلت للنجار يجمعهم، ملي يجمعهم قال لي ناموسيه، ما يمكنلكش تقول له في الاول ناموسيه ما عمره شاف اليا بالداكان. ويبو وتا هنايا درتو الخشب مزوق. هذا الخشب مزوق على تراديسيونيل تيتسمى الحديده والعكري. عرفت نقولوا الحديده والعكري. هذا سي ان اوتر ترافاي الزواق. هذا النقيش اللي تتعرف. هذا النقيش كنشوفوه دايرتيه في هذاك لو موب سي لو اكزاكتومون ولي تابل دو نوي بالمفتل والتكفيف. هذا المفتل وهذا التكفيف وهذا المحفر وهذا الخيطين. وي تري بيان. كنشوفوا هنا دي تابلو ماروكان بيان سور. دائما تابلو ماروكان والدربوز المرفع فهو بواد سادر بالخشب ديالنا. المرفع كنفسروه هذاك لي دو زيتاج اللي كاين بحال هكا كيديروا فيهم لي ديكور. ديما تنحطوا فيه شي حويجات ولي كوفري مطروزين لي ريدو مطروزين كلشي مطروز. سورتو هذا ديتاي اللي تري انتريسون. Ah oui. Comment on appelle ça? Les frises. Les frises. Les frises, mais moi je les fais en bois. Les gens تيديروهم بالقبس، انا تنديرهم بالخشب et ça met en même temps تيرجعوا كاشترانجل. Oui. Bien sûr هنايا كنشوف عندنا une terrasse. Il y a une terrasse وفيها شجر الزيتون وفيها البوغانفيي. وتعرف منين جا هذا لو نون بوغانفيي؟ Non du tout. كان عارف لا شونسون. C'était un navigateur français سميتو مسيو بوغانفيي كان تيمشي لليزاند وتيجيب بوكو دو شوز ومنهم جاب لو بوغانفيي ولو بروميي بوغانفيي اللي كان تيجيب كان موف. Oui, مازال لا بلوبار كنلقاو توجور موف et du blanc. Il y a des boutures. Il y a des boutures maintenant, on sort même des couleurs, même du bleuté légèrement. هنايا السي العلوي كنشوف بيان سور عندنا هاد الخدمه مانيفيك ديال القبس كي اكسيلونت فيها واحد الدجاج بالالوان وكاين تما في لي فونيتر كنشوفوا هذا معروف بالاسم ديال الزاج العراقي. واش هذا هو الاسم ديالو ولا عنده اسم واحد اخر؟ عندنا كل شيء تيقول له الزاج العراقي ولكن في الحقيقه سميتو لو سان جوست. وهو كان لي كريتيان كانوا تيديروا هاد الدجاج في لي كارو دو فيترو في لي زيغليز ولكن ما كانتش عندهم لا تكنيك. كانوا تيديروا داك الدجاج غليظ ما تيبان اللون غير لما كانت انت لداخل والشمس عاطيه عاد تتبان. حتى لواحد السيد جبر على تكنيك باش يديروه رقيق. كانوا تيديروا الدجاج ليكيد مازال سخون وتيهرقوه فوق دي بلاك اون ماربر ولي ارتيزان تيتصافوا وتيبداو ينفخوا باش يفرقوا باش يرجع رقيق. عليها الدجاج العراقي اللي زوين وهو اللي فيه داك لي موفمون دو فاغ وفيه دي بول دير. هذاك هو الدجاج اللي تنقولوا له الدجاج العراقي هو لو سان جوست. لو سان جوست. توجور في هاد لا بارتي هذه السي العلوي كنشوف عندك اون كوليكسيون دو تابلو. واش لو ميم بانتر ولا دي بانتر ديفيرون؟ Pas du tout, il y a plusieurs peintres. Il y a un peintre que je viens de découvrir qui est Youssef, qui fait du naïf, qui est merveilleux. Et il est merveilleux. Et en face de vous, il y a un tableau que vous trouverez, il est très récurrent.
Pourquoi? كنشوفوا في هذاك لو طابلو اللي اون فاس اللي كتهضر عليه دابا كاين واحد الخصه وواحد السيد كيطلع عليها. نعم هذيك ذاك الخصه كاينه في فاس وتتسمى السقايه النجارين. وي. وعلاش كل شيء يصبغوا؟ Parce que il est très connu dans le monde occidental. Parce que كان واحد un grand littérateur français qui était André Gide, qui venait très souvent à Fès. Et chaque fois qu'il avait des amis, كان تيجي لذاك السقايه النجارين وتيتصور. Donc في les œuvres d'André Gide تنشوفوا داك السقايه. Donc elle est très connue. Très connue, c'est Donc on l'a fait et les gens aiment l'acheter. Mais elle n'a rien d'extraordinaire. Elle est belle, mais elle n'a rien d'extraordinaire. Elle est كل connue. مدينه معروفه في شي بلاصه بحال مثلا تطوان معروفه بالحمامه، دابا فاس عندها بزاف د البلايصات. tout ça. فوالا دونك غادي نشوفوا لا بروشين شامبر. D'accord. قبل ما ندخلوا لا شامبر نهضروا على هذا الكولوار كي تري ريش. Oui, c'est ce que j'appelle le couloir des brodeuses, parce qu'il y a toutes les broderies marocaines qui sont représentées, depuis Arbaté de Ouezan, Arbaté de Lied, Arbaté de Makina, le fameux point de croix, le tax Fessi. Par exemple, ce petit morceau, il a plus de 2 siècles. درتي الخاطر المدن كاملين بحال الطابلو تحتاني. كل شيء, il y a une collection de cloches, etc. Donc là, on est dans une petite chambre, très jolie et très riche بالطرز الفاسي. Oui, comme je vous ai expliqué, il y a 10 chambres dans ce riad et chaque chambre a un nom de couleur. Et cette chambre, c'est la chambre saumon où فيها le couvre-lit ou les oreillers بالطرز الفاسي. باليد bien sûr. باليد ولكن 3 على 4 ماشي 4 على 5. 3 على 4 تيكون ضيق ومتقون و4 على 5 تيكون شويه تنقولوا سواقي. Très bien. هاد لا شامبر جات على البالكون دايوغ كنسمعوا لي زوازو لي شيان يا دي بروي ولكن هاد لو بروي اغريابل ديال لي زانيمو اللي كنسمعوا دابا افيك ان بوتي بالكون في سور بيسين وعندنا هنايا اون تيت دو لي بالخشب والغابيل ديالها كاين الفوق. اكزاكتومون تبارك الله عليك. Avec un miroir vénitien. Voilà, et tous les miroirs sont anciens, tous les miroirs جايين من العائلة، هذا عمتي هذا خالتي. وصلنا لا ديرنيير شامبر اللي غادي نشوفوا اليوم. C'est une chambre اللي عندها une couleur jaune doré. C'est ce qu'on appelle la chambre vieillard, parce que tout est dans... سميتها vieillard. Vieillard, تنقولوا بالعربية دب مشحر. Donc c'est pour ça que tout est jaune. Ou même il y a beaucoup de doré et c'est véritablement de l'or, des feuilles d'or. ومن بعد الصباغه اللي فوقها كلها الاصفر ولا كولور اور وهاد الخدمه تسمى الخدمه بالزقاق. Très bien. وهاد عندك دي شامبر هنايا في لو رياد الامبران واش كل شامبر عندها سميه ولا غير هادي؟ لا كل شامبر كاين لا شامبر سومون، لا شامبر فييور، لا شامبر اوكر، لا شامبر رويال شو سميتها؟ سميتها الامبرا. هذيك سميتها الامبرا على سميت لو رياد. هي الحمراء rouge. Et toutes les chambres ont un thème différent et une couleur différente. Très bien. بالنسبه لهاد لا شامبر السي العلوي كنشوف هنا هادو سو سون دي بلاكار. نعم لاله. بور لو رونجمون. نعم لاله. اللي مصبوغين مينيسيوزمون بحال لو بلافون. Ou bien sûr les frises, votre touche personnelle des Kaina. Tout à fait. Et la tête de lit qui reprend les mêmes motifs et le même design fait de la chambre. Elle est juste splendide et très très riche. C'est gentil, elle est là. Et traditionnelle. Dima كنشوفوا عندنا زليج. Toujours. البلدي. ديما لاله. Avec les détails et surtout عندنا le couvre-lit brodé. À la main. À la main والثوب القديم ديال النجمه والهلال وهذا ديال المشموم وكاين ديال البرطال وكاين ها المشموم اللي قبالتنا وهذا اللي فيه هذا تسمى النجمه والهلال كيف ما شفنا في لو صالون في لا ريسبسيون. Et bien sûr, كاين les tableaux fleurs et sans parler de la salle de bain traditionnelle de Cannes. Et on enlève maintenant toutes les baignoires à la demande des clients pour une douche italienne. Pour une douche. Très bien.
C'est l'Alaoui, colonel Alaoui. Lalla. Merci beaucoup. On a découvert pas mal de choses dans votre Riyad al-Hamra. Shukran bzaf. Allah يطول عمركم, مرحبا بك, quand vous voulez, Lalla.